السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سب سیٹ ہے، فٹ فاٹ مزے؟ اللہ کرے سارے تساں ٹھیک ہوو۔ اچھا، کجھ ݙیہاڑے پہلے میں ہک ویڈیو اپلوڈ کیتی ہم، ٹھل حسن، احسان پور، احسان پور ٹرکن پور۔ اے روڈ دی میں ویڈیو بݨائی ہم تے تہاکوں میں روڈ دا جیڑھے مسائل ہن، او تہاکوں میں ݙسیا ہم۔ تے تساݙی وݙی مہربانی، کافی دوستاں نے میری او ویڈیو کوں لائک کیتے، کمنٹ کیتے تے اڳے تے شیئر وی کیتے، کیونکہ اے صرف میݙا ہک فائدہ کائنا ہا، پورے علاقے دا فائدہ ہا، احسان پور دا فائدہ ہا، ٹھل حسن دا فائدہ ہا، ٹھل خیر محمد دا فائدہ ہا، اڳوں ٻیڑی تے سانگی ٻیٹھن، دشتی ٻیٹھن، انہاں دا فائدہ ہا، رکن پور دا فائدہ ہا۔ کیوں جو اے روڈ جیڑھی خستہ حالی دا شکار ہے، میں صرف کلھا کائنی اتھوں ٹپدا، ہر بندہ علاقے دا بندہ ٹپدے، اتھاں مسئلے مسائل ٻہوں ہن۔ تے لہذا تہاکوں میں اے، تساں میݙے ہک سکرین شاٹ، میں جیڑھی ویڈیو سینڈ کیتی ہم نا، اپلوڈ کیتی ہم، میں فیس بک تے وی اپلوڈ کیتا ہم تے یوٹیوب تے وی اپلوڈ کیتا ہم۔ تے تہاکوں میں اے، تساں چیک کر گھنو، میرا جیڑھا ٹائٹل ہا، فیس بک the title ہا، ٹھل حسن سے احسان پور اور رکن پور تک روڈ تباہی کا شکار، ٹھیک ہے نا؟ اے تساں چیک کر گھنو، جیڑھا میں اے ویڈیو اپلوڈ کر چکا ہم پہلے، اڄ نوں 3 ݙینہہ پہلے میں اپلوڈ کر چکا ہم۔ ہݨ تاں میں سکرین شاٹ کیتے، اے سکرین شاٹ چیک کر گھنو۔ اے سکرین شاٹ ہے، اے سکرین شاٹ واضح طور لکھیا ہوا ہے، ٹھل حسن سے احسان پور اور رکن پور تک روڈ تباہی اور گاڑی تو دور، پیدل چلنا بھی مشکل۔ اے میں ٹائٹل ݙتا ہوں اوندے توں، اے تساں غور کر گھنو، ٹھیک ہے نا؟ اوندے بعد تساں ول ہک میں تہاکوں ٻی تصویر ݙکھیندا پیاں، جیڑھا ہک وفد میڈیا آلا ہے، میڈیا آلے جیڑھے او خبر او چھاپی ہے، او سچ خبر او چھاپی ہے، اڄ دی تاریخ 22 اپریل دی تاریخ ہے سی، اڄ دی ہے، ٹھیک ہے۔ اوندا وی ٹائٹل انہیں اے پاتے، ٹھل حسن تا احسان پور، رکن پور روڈ خستہ حالی کا شکار، خستہ حالی کا شکار۔ انہیں وی جو، یعنی کہ فیس بک تے میں ویڈیو اپلوڈ کیتے ہم، تو اودا میں ٹائٹل اتے لکھیا ہم، انہیں وی وفد خبریں آلے، روزنامہ آلے، او وی انہیں ٹائٹل اوہا بݨی ہے۔ اچھا، تے اوندے وچ جیڑھی اے تفصیلات، انہیں کجھ تفصیلات تھوڑی چینج کیتی ہے۔ تے باقی جو میں تہاکوں ݙس ڳیا ہم، روڈ دے بارے ݙس ڳیا، مشکلات دے بارے ݙس ڳیا ہم، روڈ دے بارے تہاکوں ݙسیا ہم۔ تساں خاص سارے ہوں خوب واقف ہو جیں میری ویڈیو کوں ݙٹھی ہے۔ اچھا، اوندے وچ جیڑھی خبریں آلے جیڑھے او تصویراں پاتن، تصویراں جیڑھے میں ویڈیو بݨی ہم، ہوں ویڈیو کوں او سکرین شاٹ کر تے انہیں او پاتے۔ تساں ݙیکھدے پئے ہوسو، تلوں جیڑھے سکرین شاٹ ہے، جنہیں میری ویڈیو ݙٹھی ہوسے، جنہیں میری ویڈیو چیک کیتی ہوسے، او تساں غور کر گھنسو۔ اے سارے سکرین شاٹاں او میری ویڈیو ہی دے وفد آلے لاتے۔ خیر، بھلا ہووے ہیں اخبار آلیں دا وی، جیڑھی اے ہیں ڳالھ دا نوٹس گھدس، میرے ویڈیو دیاں تصویراں کڈھ تے او اخبار اچ چھاپیس۔ میں ہیندا بڑی مہربانی کریساں، شکریہ ادا کریساں۔ تے جو او اساݙا ہک جو ہک پریشانی ہے، پریشانی صرف پورے علاقے دی پریشانی، صرف میری کلھی پریشانی کائنا ہئی۔ دھکے دھوڑ، بیماری آلا بندہ اتھوں نہیں ونڄ سڳدا، کوئی ایمرجنسی ہووے ہسپتال نہیں ونڄ سڳدا، پریشانی دے باعث ہن۔ ولا او میرا موقف اخبار اچ چھاپ ݙتس۔ باقی اوں نال تھوڑا شکوہ وی ہے، شکوہ اے ہا جو او اوندے وچ میرا ناں وی لکھیا۔ باقی انہیں اچھی اخبار چھاپی ہے۔ اچھا اوندے وچ الفاظ لکھن، او جیڑھے تصویراں پاتے نے، اے وچ ویڈیو اخبار پا ݙتس۔ اے صرف میرا کلھے دا مسئلہ کائنی۔ احسان پور نوں اور تے کھمبڑا ڄام ٻیٹھن، کھمبڑے برادری ٻیٹھن، تریچڑی برادری ٻیٹھن، تریچڑی برادری دے پریشانی دا باعث بݨدے۔ اچھا، اتھاں ولا احسان پور اور تے نویں موری آ ویندی ہے۔ اتھاں کہ تساں چند دکاناں جو ݙیکھسو، ݙو چار دکاناں ہن، اوندی ہک وجہ کیا ہے؟ روڈ دی خستہ حالی دی وجہ کنوں ہے۔ ہیں سانگے اتھاں ٻیا دکاناں شکاناں کائنی۔ اچھا، تے اوں کوں ہٹ تے ول تساں آؤ پئے ٹھل حسن دے وچ۔ ٹھل حسن دے وچ کتنی مشکلات ہے۔ اتھاں بارش تھیندی ہے، 15 نوں 20 ݙیہاڑے مہینہ پاݨی کھڑا رہ ویندے۔ اوں کوں اڳے تساں ونڄو پئے ٹھل خیر محمد، ٹھل خیر محمد وی اتھاں کر ہک سکول ہے، باقاعدہ اتھاں روڈ جیڑھی ہے اتھاں تاں ہی ٹٹی پھٹی دا شکار ہے۔ اتھاں ٹھل خیر محمد اچ رند برادری ٻیٹھی ہے، انہیں کیتے وی پریشانی پمدی ہے۔ اچھا، اوں کوں اڳے تساں ونڄو پئے، اڳوں ٻیڑی آ ویندی ہے، ٻیڑی توں اتھاں سانگھی برادر ٻیٹھن، اتھاں روڈ تاں بھنی ٹٹی دا شکار ہے۔ ہݨ تھوڑا اڳی تے ونڄو، دشتی ٻیٹھن، لوکاں پور پل کوں تھوڑا پچھے تے او اتھاں کہ دشتی برادری ٻیٹھی ہے، اتھاں روڈ تاں ٹٹی پئی ہے۔ یعنی کہ ہر علاقے دے جتنے وی قوماں ٻیٹھن، جتنے وی قوماں ٻیٹھن، سارے کیتے اے پریشانی دا باعث آ۔ تے میں اخبار الوفد دی میں شکریہ ادا کرینداں، او میݙا موقف وچ شامل کیتے تے میݙی جو ویڈیو بݨی ہم، او وی ایندے وچ جیڑھے سکرین شاٹ کر تے او وچ شامل کیتے۔ باقی سنگت، اے ویڈیو کوں شیئر کر ݙیسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت شبیعت سیٹ ہے؟ اچھا، اڄ تہاکوں نا میں احسان پور روڈ تے ولا تہاکوں میں رکاں پور روڈ دا اے تہاکوں میں نظارہ ݙکھیساں۔ اے ہݨ ساݙے احسان پور دی سڑک ویندی پئی ویسی۔ احسان پور میں ویندا پیاں تے ایندی اے سڑک ݙیکھ گھنو، اے کیجھی سڑک ہے، دھکے، دھوڑ، مٹی، اے سب کجھ ہے۔ اے ٹھل حسن خان کوں میں ویندا پیاں احسان پور۔ اے احسان پور دا رستہ وے، چیک کر گھنو۔ دھکے اتنے ہوندن حد کنوں زیادہ، جیڑھا 2 منٹ دا سفر ہوندے، اے لڳ ویندے، 10 منٹ لڳ ویندے۔ اڳوں تساں اے چیک کر گھنو، اے ہݨ کماند ہے، ایݙوں کݨک وی ہے۔ اچھا، اے ہݨ نہر ہے وے۔ احسان پور ویندا پئے سی سفر۔ اے تہاکوں ولا، اے میں تہاکوں ݙس ݙیواں جو بھئی 2 منٹ دا سفر امدے تاں مثال سڑک صاف ہوندی تاں اڳوں ولا سڑک ٹٹی پھٹی دا شکار ہوندے سی۔ اے ہݨ میݙے نال میݙا پتر ہے، اے تے میں اپݨا ولاگ وی بݨیندا پیاں تے میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اے ہݨ کݨک ہے، کݨک کٹی پئی ہے تے ہݨ ولا فصل کیتے تیار کریندے پئن۔ اے دھکے ݙیکھ گھنو۔ تہاکوں ہر سیکنڈ دے بعد دھکے وی ملسن، یعنی کہ تہاکوں چیلے درد پئے ویندے، حد کنوں زیادہ چیلے درد پئے ویندے۔ اے ساݙے ٹھل حسن دی سڑک دا حال ہے وے۔ اے احسان پور تک سڑک اے ایویں ہے ویسی، مٹی، اے ݙیکھ گھنو، اے نہر والی مٹی وی تلے آ ویندی ہے۔ ولا تہاکوں مزے دی ڳالھ اے تہاکوں میں ݙساں جو بھئی کیس نا، اتھوں اگر کماند دی ٹرالی جو ٹپدی ہے نا، کماند دی ٹرالی، اے مل والے نا جیڑھے، اے تساں کماند دی ٹرالی کنوں 1000 نوں 2000 روپیہ ٹیکس کٹیندن وے۔ اے ہݨ پر بندہ رکشے والا پلیٹاں چئی ویندے وے۔ ہݨ ݙیکھ لو، اے موٹر سائیکل کراس کیتے تے اے مٹی کتنی ماری ویندے، حد کنوں زیادہ مٹی اے ماری ویندے۔ یعنی کہ جیں ویلے احسان پور کوں ونڄو یا واپس ولو، تہاکوں ولا تڑ کرݨی پمدی ہے، ولا تہاکوں یعنی کہ اے دھاوݨا پمدا رہندے۔ اے ہݨ اے کݨک کٹی کھڑی ہے ویسی، اے ولا جمع تھیسے، ولا اے تریشہ ڳیسے تے ولا اے بݨسے۔ اے درخت ݙیکھ گھنو، درخت اے نہر دے وے، تے اے سارے سکے کھڑن وے۔ اگر حکومت پاکستان اے سڑک دے اے درخت کٹوا گھنے تے کوئی کم چنڳا لڳ سڳدے۔ اچھا، اے ݙیکھ گھنو، تساں ویو چیک کر گھنو، کتنی خوبصورتی ویو ہے۔ ولا وی اے سڑک اے خراب ہے وے۔ سڑک اگر اے اچھی ہوندی تاں کتنی خوبصورت سفر ہوندا۔ اتھاں اساکوں لڳدے رہندن صرف 10 منٹ، 10 منٹ دا سفر ساکوں لڳ ویندے وے گھنٹہ، ݙیڈھ گھنٹہ۔ اے ہݨ تساں ݙیکھ گھدا ہوسے وے، اے اساں ہݨ احسان پور دے اتے چڑھ آئے سے، یعنی کہ اساں ہݨ احسان پور شہر دے قریب پڄ آئے۔ ݙیکھ گھدی وے تساں، تقریباً اے سفر ہاوے 2 منٹ دا سفر ہے، تقریباً ادھ گھنٹہ میکوں لڳے وے احسان پور پڄݨ کیتے۔ کیوں جو اتھاں میکوں کم، ہݨ ایں دکان تے ایم ہک چیز گھنݨا میکوں، تے اتھاں اے میکوں چیز کائنی ملی۔ تے ولا ہݨ میں ولا ویساں ٻی دکان تے ویساں، ٻی دکان تے میں چیک کریساں۔ اچھا، اتھوں کن تہاکوں میں ݙساں وے، ݙسیام تہاکوں میں رکاں پور روڈ ݙکھیساں۔ اے ہݨ اساں رکاں پور ویندے پیوں وے، ٹھل خیر محمد دی پل آوے، ہݨ اے دھکے ݙیکھ گھنو۔ اے شام the time ہے، بندہ ٻال کیس مال چری کھڑے وے، ول اتھوں تساں چیک کر گھنو۔ اے دھکے تہاکوں نظرسن وے، اے سکول آوے، اے ہݨ دھکے وے۔ اتنا ظلم ہوندا رہندے۔ حد کنوں زیادہ ظلم ہے۔ اگر تساں اے ویڈیو شیئر کروسو تاں تہاݙی مہربانی، شیئر نہ وی کروسو تاں تہاݙی مہربانی۔ اے ہݨ ݙیکھ گھنو، اے میݙا پتر ہے، ماشاءاللہ، ایندے ناں غازی عباس علی سئیں ہے۔ اے ݙیکھ گھنو، ہݨ اے دھکے وے۔ ذلیل خوار رستہ، پریشانی دا سبب۔ اگر خدا نخواستہ مریض ایمرجنسی وی ہووے، اللہ معاف کرے، یا ہوں مریض کوں پتہ ہوندے یا ہیں سڑک کوں پتہ ہوندے۔ اچھا، اے ݙیکھ گھنو، ہݨ اے نہر دے اساں اے اتے چڑھ آئے سے۔ اے ݙیکھ گھنو، اے نہر ہے وے، نہر ہݨ سکی پئی، ہیندے وچ پاݨی کائنی۔ ٹھیک ہے نا؟ تساں ہیندا ویو چیک کریجو بھئی کتنا ویو خوبصورت ہے۔ ہݨ ݙیکھ گھنو کیجھا خوبصورت ہے ساݙا علاقہ ݙیکھ گھنو، اے اساں ویندے پیوں، رکاں پور ویندے پیوں، ٻہوں وݙا خوبصورت علاقہ ہے۔ تے اگر ایہا روڈ صاف ستھری تے خوبصورت ہوندی تاں کیجھا منظر پیش کریندا۔ بڑی پیاری سڑک ہئی، اے چیک کر گھنو، بڑا ہی خوبصورت ہئی۔ تے دھکے دھوڑ اے چیک کر گھنو۔ دھکے تہاکوں او ٹھل حسن کولوں رکاں پور ڳیا، احسان پور ڳیا سے دھکے ہن۔ ہݨ ٹھل حسن کولوں اساں رکاں پور ویندے پیوں، ولا وی دھکے ہن، حد کولوں زیادہ دھکے ہن۔ بڑی پریشانی تھیندی ہے اتھوں کر ونڄݨ، کاروبار والے پریشان تھیندے ہن۔ ہݨ ݙیکھ گھنو، اے شام the time ہے، کیجھی خوبصورت علاقہ ہے۔ اچھا، اے ݙیکھ گھنو، اے روڈ تے چڑھ تے کتنی خوبصورت ہے۔ اے ہݨ کماند رادھا پئے، بڑا خوبصورت، اے سجھ ݙیکھ گھنو سئیں، واہ سئیں واہ۔ اچھا، ہݨ ݙیکھو کیجھی اے روڈ ہے، بڑا خوبصورت ہے۔ ایݙوں کماند رادھا پئے، ایݙوں باغ ہن، ݙیکھ گھنو۔ ہݨ اتھاں کر 1 منٹ لڳدا پئے، اساں یعنی کہ شہر پڄ ویسوں۔ اگر روڈ صاف ستھری ہووے تے علاقے والے دا فائدہ ہوندے، بندہ ٹائم تے پڄ ویندے، کاروبار والے بندہ ٹائم تے پڄ ویندے، کوئی ایمرجنسی ہوندے، او وی بندہ ٹائم تے پڄ ویندا رہندے۔ علاقے دی خوبصورتی ہوندی ہے سڑک۔ اگر سڑک صحیح کائنی تاں کوئی علاقہ خوبصورت کائنی۔ میݙا علاقے والے نال گزارش ہے، ویڈیو کوں شیئر کرو تاکہ جیڑھے بندے ووٹ گھندن تے ووٹ اڳے تے پڄیندن، مثال دے طور تے او ولا انہیں کنے ویسے ونڄے ویڈیو، تاکہ او وی کیش۔